تئی ڈبہ چی او پیغمبر؟ وما ارسلناک الا مبشرا و نذیرا۔ تئی حیثیت و بستار اشیں کہ من اللہ ترا دیم داتا مستاگی دیوک پہ عبادت گزاران، پہ خدائے منوکاں، و ڈاہ دیوک پہ منکر و نمنوکاں۔ تئی حیثیت ہمیشی۔ آ کسان کہ اللہ خبر و حکمانی سر اوشتوکاں، آیاں مستاگی بدے، پر آیاں ہستاں یہ چیز۔ گواہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دورے دیدگ و ہزار مرادیں صحابہ ببن، یا آخر دور و زمانگا کہ یک بزگی لجوی مسلمانے، پہ درین اللہ قول و وعدہ ہستے، بشارت و مستاگی ہستے۔ و نذیرا، و ڈاہ و بیم ہم ہستے۔ ایوکا پہ ابو جہل نہ، ہر دور و زمانگا کہ ابو جہل راہانی روکیں مردمان، پر آیاں اے ڈاہ ہستیں کہ تئی اے راہ آخری جاگہ کہ تو روے سر بے جہنم ہے۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم، قل، ترا چندے کار کنگی۔ اول کہ تئی حیثیت مستاگی دیوک و ڈاہ دیوک ہے و پدا بشارت و انذار۔ اے کئے را گوشن؟ یک مستاگی مردمان چو پہ زبانی جمع خرچ دنت کہ مردم راہی تبدیل ببی۔ اللہ رسول پہ بے مستاگی نہ دنت۔ اللہ رسول پہ یک کاریا مستاگی دنت کہ آ کار بابتا آئی گوشتگیں گپ ہست انت، حقیقت انت و ایر انت پہ ہمائی۔ کرتی بزوری تے۔ و ڈاہ دنت اللہ رسول چہ اللہ قہر و غضباں ہما کسانا کہ پہ دل و حقیقت یک مشکلے و مصیبتے آیانی دیما اوشتاتا، اگر وتی راہ بدل مکننت، تباہی آیانی آخری منزل۔ ایک تو بوت تئی حیثیت، تو پدا راجا وتی ہم اے ہبر حال بدے۔ امت وتی بگوش، ما اسألکم علیہ من اجر۔ اے کارا کہ من کناں، شمارا من اللہ طرف توار برجناں، شمارا وقتی کہ من اسلام آوازا دیاں، پرے کارا من چہ شما اجر و مزی نہ لوٹاں۔ چیزی کہ من لوٹاں ایشیں کہ الا من شاء ان یتخذ الی ربہ سبیلا۔ اے چیزا من لوٹاں کہ چہ شما کسی اللہ راہ بگیرت و اللہ راہ بروت، پہ وت، وترا یک منزلی و جاہی سر بکنت و چہ آخرت تباہی برک۔ نوں تئی کار ہمیش او محمد صلی اللہ علیہ وسلم۔ او رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تئی ڈبہ و کار و ذمہ واری ہمیش و تئی ختم نبوت شان و طفیل برکتا تئی امت کار ہم ہمیش۔ ہیل دیاں کن، ڈاہ دیاں کن، مستاگی دیاں کن و روان کن۔ و مقصد ہمے ببی کہ من شاء ان یتخذ الی ربہ سبیلا۔ اے کار کہ تو کرت، نوں ترا ظاہر انت تیلانک ورگ کپی، ترا سنگریچ کنگ بی، گوں تو نہ ٹہنت، گوں تو جنگ و دعوا بی، شدت و فساد و ہزار قسم مسئلہ دیما کاینت، گڑا چے کنگی؟ توکل علی الحی، دائم و مدام زندگیں ذات سرا توکل و بیسہ و بھروسہ بکن۔ ہما ذات کہ لا یموت، آرا ہچبر موت نہیں۔ ہستیں زندگ، ہنچیں زندے کہ موتی گون نے۔ اے کائنات ءِ گپ ءِ بابت ءَ، فلانی سک بیماریں، باریں چون بوتگ، کہ تنی وہدی انگت زندگی۔ بلے اے معنی ایشی کہ روچے وہ مری۔ اللہ ءِ بابت ءَ فرمان کہ چون ہے؟ الذی لا یموت۔ ہما زندگ کہ ہچبر آرا موتی سرا نئیت۔ وسبح بحمدہ، و آئی پاکیزگی و بے عیبی ءَ بیان کن، تعریف آئی ءَ گوشان کن۔ و تو ہم بزان، و اے بنی نوع انسان ہم بزانت کہ وکفی بہ بذنوب عبادہ خبیرا، آئی جند ذات شری ءَ بس انت پہ اے خبرا کہ وتی بندیانی کمی و کوتاہی و جرم و گناہ و نافرمانیاں سہی و سرپد بہ بیت۔ زانت۔ منا وترا چے کنگی ات، ما چے کو؟ من تو بے حال میں سہی ہے۔ سہی و سرپد مکمل۔ تمامی چیز آئی علم تہا و آئی قدرت و اختیار تہا ہستاں۔ ترا اختیاری داتت، گچینی داتت ترا کہ جنت ءَ زورے پہ وتی گچین ءَ بزورے، جہنم ءَ زورے ہم پہ وتی گچین ءَ بزورے۔ موقع پر تو دوئینانی ہست۔ وکفی بہ، بس انت اللہ جند ذات، بذنوب عبادہ خبیرا، پہ وتی بندیانی گناہاں سرپد و سہی و معلوم دار۔ دگہ گواہی نہ لوٹی۔ واجہ شما چے سہی ات کہ فرعون چے کو، نمرود چے کو، ابو جہل چے کو، فلانی چے کو، فلانی، نہ، کس گواہی لوٹگ ضرورت نہیں کہ آ وت اے تمام حال و بود و عاقبتاں شر یا سہی ہیں۔ درہیں چیز آئی علم تہا ہستاں و ہما مطابقہ کہ سہی ہیں، ہما چیز کہ اے مردمانی حق انت، آیانا آیانی ہما حقا سرپورو بے، یعنی رو رعایا، بغیر منت و ملامتا، بغیر شاباش و ملام و چراگا، دنت و آیانی کار گیشینی، جنتی پہ جنت، جہنمی پہ جہنم۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔